ئەسسالامۇئەلەيكۇم. بۈگۈن پۈتۈن ئامېرىكىدىكى قىزلىرىمغىمۇ ئالاھىدە بىر سالام بەرگۈم كەپ قالدى. ھەم ئۆزۈم شۇلارنى بىر تەقدىرلىگۈم كەپ قالدى، بىر ئانا بولغانلىقىم ئۈچۈن. ئەتە 8-مارت، بۈگۈن 7-مارت. مەن بىر نەرسىلەرنى ئەسلەپ ئۆتكۈم كېلىۋاتىدۇ. گەرچە ئۆزۈم لاگېردا، تۈرمىدە ياتقان ۋاقتىمنى ھېساب قىلغان ۋاقتىدا 6 يىل تۈرمىدە ياتقان بولسام، مەن چىققىلى 16 يىل بولسا، 22 يىل مۇشۇ يۈگۈرۈپ يۈرۈش جەريانىمدا ئۆزۈمنىڭ پەرق ئەتكەن بىر ئىشلىرىم بار. شۇنداق بىر ئانىلار باركى، ئۆزىنىڭ شۇنداق بىر ئاتىلار باركى، پۈتۈن بالىلىرىنى ئىنقىلابقا ئاتاپ قويغان. ھەم مەن مۇشۇنىڭ ئىچىدە ئابلىكىم باقىنىڭكى قىزلىرىنى ئويلايمەن. دىلبەردەك بىر ئانىنى ئەسلەپ ئۆتىمەن. مۇشۇنداق ئانىلارغا ئەسلەپ ئۆتكەن ۋاقتىمدا، سالام بەرگەن ۋاقتىمدا، خۇرشىدەمدەك، خالىدەمدەك مۇشۇنداق ئىنقىلابچى بالىلارنى يېتىشتۈرگەن ئانىلارغا سالام بەرگۈم بار. دۇنيادا بۇنداق ئانىلار مىڭلاپ، تۈمەن مىڭلاپ بار. مەن سىلەرنىڭمۇ 8-مارتىڭلارنى تەبرىكلەيمەن. مەسىلەن، مۇشۇ ئامېرىكىنىڭ قانۇن ماقۇللاشتا، ئۇيغۇر خەلقى بىلەن تۇنجى قانۇننى ماقۇللاشتا، ئۇيغۇر ئامېرىكا ئۇيۇشمىسىنىڭ رەھبەرلىكىدە مۇشۇ ئەلپىدار خانىملارنىڭ ئەتراپىدىكى بورت ئەزالىرىنىڭ كېچە-كۈندۈز بېشىنى كۆتەرمەي، ئۆزىگە داۋراڭ سالماي، پىنھان ئىشلىشى ئارقىلىق ئامېرىكىدىكى ماقۇللايدىغان قانۇن ھەرىكىتىنى خەلق ھەرىكىتىگە ئۆزگەرتىپ، پۈتۈن ئۇيغۇرلار ھەممىسى بىر جەڭچى بولۇپ چىقىپ، كونگرېسنىڭ ئىچىنى لىق ئېلىپ، شۇنى ھەممىسى ئۆزىنىڭ نەرسىسىنى تاپشۇردى. مۇشۇ ۋاقىتلاردا كىملەر ئاشۇنداق يېتەكچى روللاردا ئوينىدى؟ مەسىلەن، كالىفورنىيەدە باھارگۈل خانىم، ھانىمىدە مايسەم خانىم. يەنە شۇنىڭغا ئوخشاش نۇرغۇن خانىملار بار، نۇرغۇن قىزلار بار. بىز ئۇلارنى ئۇنتۇپ كەتمەيلى. ھە، مەسىلەن، مۇشۇ زۇبەيدەلەرمۇ مەن كۆرسەم ئاشۇنداق ئىش قىلىپ يۈرىدۇ. سۈرەييەلەرمۇ مەن كۆرسەم ئاشۇ ئوقۇش بالىلارنى ئانا تىلى دەپ تەربىيەلەپ، بىر كۈن كېچىكمەي مەن تۈرمىدىن چىققىنى مېنىڭ خىزمىتىمنى قىلىپ ھازىرغىچە كېلىۋاتىدۇ. بولۇپمۇ مۇشۇ ئەلپىدار دېگەن قىزنىڭ بېشىنى كۆتەرمەي، مۇشۇ ئۇيغۇر ئامېرىكا ئۇيۇشمىسىگە كەلگەن كۈندىن تارتىپ، مۇشۇ كېلىشنىڭ ئالدى كەينىدە بولۇپ، ھەر قانداق ئۇيغۇر داۋاسىدا ئاش ئىچىدە يۈرۈپ، ھېچقانداق گەپ قىلماي قىلىۋاتقان خىزمەتلىرىدىن مەن ھەيران قالدىم. كېلىۋاتقان بىزنىڭ مۇشۇ لاگېر گۇۋاچىلىرىنىڭ ھەممىسىنىڭ خىزمىتىنى قىلىۋاتقان، دوختۇرغا ئاپىرىۋاتقان، ئەكېلىۋاتقان، يوق نەرسىلىرىنى يوقلاۋاتقان، دەرد ئەھۋالىنى ئاڭلاۋاتقان، مەيلى تۇرسۇنئاي بولسۇن، مەيلى زۇبەيدە بولسۇن، مەيلى ئا قىزىم بولسۇن، ھېچقايسى مۇشۇلارنىڭ ياردىمىدىن خالىي قالغىنى يوق. مۇشۇ خىزمەتلەرنى، مۇشۇلارنىڭمۇ خاتىرجەم خىزمەت ئىشلىشى ئۈچۈن مۇشۇ قىزلىرىمىز مۇشۇنداق چوڭ خىزمەتلەرنى قىلىۋاتىدۇ. ھەم ئامېرىكا كونگرېسسىغا مۇشۇ ئاياللار، نۇرغۇن ئاياللارنى، نۇرغۇن ئامېرىكىدىكى بارلىق زىيالىيلارنى تەشكىللەپ، مىڭ پارچىلاپ، 10 مىڭ پارچىلاپ ئاقسارايغا، كونگرېسقا، سېناتورگە، ستېيت دېپارتمانغا، كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرىغا، دۆلەت مۇداپىئە ئورۇنلىرىغا، ھەتتا FBIلارغىچە ئۇيغۇر كۆچمەنلەر مەسىلىسى، قانۇن ماقۇللاش مەسىلىسى، ئىرقىي قىرغىنچىلىق مەسىلىسى، قىزلار مەسىلىسى، بالىلار مەسىلىسى، پۈتۈن ھېچقانداق نەرسىنى چالا قويمىغاندىن سىرت، يەنە جەمئىيەتتە كىم قانداق ئەھۋالغا دۇچ كەلدى، كىم ئاغرىپ كەلدى، ئۇششاق بالىلىرىنى تاشلاپ قويۇپ، ئەرلىرىمۇ ئىشلەپ ئۆينى باقىدۇ، ئۆزىمۇ ئىشلەپ ئۆينى باققاندىن سىرت، بىر موچەن پۇل ئالماي، مۇشۇنداق خىزمەتنى قىلىۋاتقان قىزلىرىمغا قەلبىنۇردەك بېشىنى ئىچىگە تىقىپ ئۆزىنى نامايان قىلمىسىمۇ، توختىماي مەن كۆرسەم مۇشۇ 15-16 يىلدىن بېرى بىر قېتىم ئۇيغۇر دەۋاسىنىڭ ئارقا سېپىدە تۇرۇپ قىلغان خىزمەتلەردىن، مەيلى چەت ئەلدىكى ئۇيغۇر ئاياللىرىغا بولسۇن، مەيلى بۇ يەردە بولسۇن، مەيلى كەمبەغەللەرگە بولسۇن، مەيلى بىر سىياسەتتە بولسۇن، مەيلى خەقلەرگە ئۇچۇر يەتكۈزۈشتە بولسۇن، مۇشۇنداق رول ئويناۋاتقان خانىم-قىزلارغا مەن 8-مارت بايرىمىنى تەبرىكلەش بىلەن ئۇيغۇرنىڭ ئىچىدىن چىققان مۇشۇنداق قەھرىمان گۈلچېھرەدەك ھەم بىر قولىدا ئاخباراتنى تۇتۇپ، ھەم بىر قولىدا ۋەتەننىڭ، خەلقنىڭ سىرتتىكى خىزمەتلىرىنىمۇ تاشلىۋەتمەي بىللە ئېلىپ مېڭىۋاتقان، ئۇيغۇرلارغا شەرەپ كەلتۈرۈپ، قەھرىمانلار مۇكاپاتىنى دۇنيادىن ئېلىپ، ئۇيغۇر داۋاسىنى دۇنياغا ئاڭلىتىپ كېلىۋاتقان بارلىق خانىم-قىزلارغا سالام يوللايمەن. ئامېرىكىدىكى خانىم-قىزلارغا ئايرىم سۆزلىگۈم كەپ قالدى. چۈنكى مۇشۇ قانۇن ماقۇللاشتا مەن ھەيران قالارلىق ئىشلارنى كۆردۈم. مۇشۇ كالىفورنىيەدىن كېلىپ كەتكەن مىڭ پارچە، مىڭ پارچە قەغەزلەر. ئۆزلىرىنىڭ ئارقىدىن مۇشۇنداق ئۇچۇپ كەلگىنى، مايسەملەرنىڭ نەچچە مىڭ پارچە قەغەزلەرنى تەشكىللەپ ئەۋەتىۋاتقىنى، بايراق چىقارغانلارنى، مۇشۇ ئەلپىدار، مۇشۇ قىزلىرىمىزنىڭ ئەتراپىدىكى دوستلىرى بىلەن قىلىۋاتقان خىزمەتلىرى. ھە، مۇشۇلار، ھە، مۇشۇ قەلبىنۇر، سۈرەييە، يەنە مۇشۇنداق نەچچە قىزلار بار، مۇشۇ قىزلىرىمىزنىڭ. بولۇپمۇ بۇ قېتىم تۇرسۇنئاي چىققان ۋاقتىدا خۇرشىدە خانىمنىڭ ئۆزىنىڭ بالىلىرىنىڭ، ئۆزىنىڭ سالامەتلىكىنىڭ نېمىسىگە قارىماي، مۇشۇ لاگېر گۇۋاچىلىرىنىڭ قانداق خىزمىتىنى قىلغانلىقلىرىنى ھەممىسىنى كۆرۈپ تۇرغانلىقىم ئۈچۈن مۇشۇلارغا بىر رەھمەت ئېيتىپ، سالام بەرگۈم كەپ قالدى. سىلەرگە 8-مارتىڭلارنى تەبرىكلەيمەن ھەم سەمىمىي سالامىمنى يوللايمەن. رەھمەت.